راعي الأجرم، قصيدة الإمام تركي آل سعود. بطل ومحرر، هذا باختصار وصف الإمام تركي بن عبد الله آل سعود، وهو الجد الثالث لخادم الحرمين الشريفين. لما طاحت الدرعية في يد حملة إبراهيم باشا سنة 1233 للهجرة، وعاث جنود الحملة في أراضي نجد فساد وأذى للناس وتقتيل للعلماء وأهل الرأي، كان الإمام تركي من الناجين من المذبحة، واختبأ عن عيون الأعداء فترة، وعاش بين آل شامر الفخذ المعروف من قبيلة العجمان، وكان يتردد على بلدة الحلوة جنوب الرياض، إلى أن قدر الله ووفق الإمام تركي بعد أكثر من 6 سنوات من فتح الرياض وإعادة الحكم لأهل الحق وطرد المحتلين من نجد. ومن ذاك اليوم بدت الدولة السعودية الثانية. يشتهر الإمام تركي بين الناس بلقب راعي الأجرب، والأجرب هو سيفه المشهور. وبعد ما استقر الحكم في نجد، أرسل الإمام تركي قصيدة لابن أخته مشاري بن عبد الرحمن آل سعود اللي كان أسير في مصر مع باقي آل سعود وآل الشيخ اللي أسرتهم حملة إبراهيم باشا. أرسل الإمام هالقصيدة يخبر مشاري ببعض ما جرى، ويدعيه لمحاولة الهروب من مصر والعودة إلى نجد. والقصة لها توالي موجودة في كتب التاريخ. نسمع قصيدة راعي الأجرب الإمام تركي آل سعود. طار الكرى عن موق عيني وفر، وفزيت من نومي طرت لي طواري، وبديت من جاش الحشا ما تدرى، واسهرت من حولي بكثر الهذاري. خط لفاني زاد قلبي بحرة، من شاكي انضيم النيا والعزاري. سر يا قلم واكتب على ما تورى، أزكى سلام لابن عمي مشاري. شيخ على درب الشجاعة مضرة، من لابت يوم الملاقى ضواري. يا ما سهرنا حاكم ما يطر، واليوم دنيا انضاع فيها افتكاري. أشكي لمن يبكي لها الجود طرة، ضرابها ما تلعده ما يداري. يا حيف يا خطوة الشجاعة المضرة، في مصر مملوك الحمر العتاري. وش عاد لو تلبس حرير يجرة، ومتوج تاج الذهب بالزراري. دنياك يا ابن العم هذه مغرة، ولا خير في دنيا توري النكاري. تسقيك حلو ثم تسقيك مرة، ولذاتها بين البرايا عواري. اكفخ بجنحان السعد لا تدرى، فالعمر ما ياقاه كثر المداري. ما في يد المخلوق نفع وضرة، ما قدر الباري على العبد جاري. واسلم وسلم لي على من تورى، واذكر لهم حالي وما كان جاري. وانسايلوا عني حالي تسر، قبقب شراع العز لو كنت داري. يوم كل من خويه تبرى، حطيت الأجرب لي خوي مباري. يوم كل من خويه تبرى، حطيت الأجرب لي خوي مباري. نعم الرفيق الياسطة ثم جرى، يودع مناعير النشامة حباري. رميت عني برقع الذل برا، ولا خير في من لا يدوس المحاري. يبقى الفخر وانا بقبري معرى، وافعال تركي مثل شمس النهار. احصنت نجد عقب ما هي تطر، مصيونة عن حر لفح المذاري. ونزلتها غصب بخير وشر، وجمعت شمل بالقرايا وقاري. والشرع فيها قد مشى واستمر، ويقرأ بنا درس الضحى كل قاري. زال الهوى والغي عنها وفر، ويقضي بها القاضي بليا مصاري. وانسلت عمن قال لي لا تزرى، نجد غدت باب بليا اسواري. ومن أمن الجاني كفى ما تحرى، وتازي حريمه بالقرايا وقاري. وجهدت في طلب العلا لين قرى، وطاب الكرى مع لابسات الخزاري. من غاص غبات البحر جاب درة، ويحمد مصابيح السرى كل ساري. وانا احمد اللي جاب لي ما تحرى، واذهب غبار الذل عني وطاري. والعمر ما يزداد مثقال ذرة، عمر الفتى والرزق في كف باري. وصلاة ربي عد ما خط برا، على النبي ما طاف بالبيت عاري.